السلام علیکم جی، کیا حال ہے سارے بھراواں دا؟ ٹھیک ٹھاک ہو؟ نسخہ چھوٹا جہا بڑا ضروری سی موقع دی مناسبت دے حساب نال، کافی دوست فون تے میسج پہ کردے سن، تے ہوندا اے کہ مرغیاں نوں جدوں تسی دانا پاندے ہو انہاں دنوں وچ تے سب دانا کڈنا شروع کر دیندے، باجرا پایا تے بٹ کرن گے تے سب تاں ہی کڈ دین گے باجرا، تے لوکاں سمجھ نہیں آندی، کئی لوگ اُدے وچ گرم کر دیندے مرغے کاوے شاوے یہ وہ دے کے، چھوٹی جی چیز ہے آم کریانے دی دکان تو مل جائے گی، تین خوراکاں دیو پہلی تو ہی فرق پی جائے گا، تین خوراکاں دیو بالکل صحیح ہو جانا، وہ مرغے دا اندر دا جڑا ہوندا نا راشن جتنا کھاندا نا وہ سیدھا آنتاں دے ذریعے نا باہر لیا آن دے ذریعے باہر چلا جاتا، وہ پوٹ چ نہیں جانا، پوٹ چ جائے پھر وہ ہضم ہوئے گا، وہ ایسا کوئی قدرت نے سسٹم بنایا ہوا کہ وہ ہضم کرنے کی بجائے نا وہ بالکل سٹیٹ اسی طرح ثابت انہوں باہر کر دینا، وینا وہ کھل جانیا بلو کلر دیا ہو جانیا، وہ تھی کیا کرنا ہے انار دانا لو، انار دانا گھر چ بھی یوز ہوتا ہے چٹنی وغیرہ یہ وہ، انار دانا تھوڑا سارا لے لو ایک چونڈی سارا چٹکی سارا ٹھیک ہے، تھوڑا سارا گڑ پا لو پیس کے نا، پرانا گڑ ملے زیادہ بہتر ہے، یہ دو چیزاں مکس کر لو، مکس کر کے رات میں گولی دے دیو، اگلے دن تسی تکو گے وعدہ فرق نظر آئے گا، دو دن دیو تیسرے دن دیو چوبی گھنٹے چک دفائی دینا ٹھیک ہے، ادھر نال اُدا آگما ٹھیک ہو جائے گا، ثابت باجرا نہیں مرغا کٹنے کا، تو کوئی میڈیسن وغیرہ یہ وہ دینے کی ضرورت نہیں ہے، ٹیكے شیكے دوائیاں شائیاں جہاں مطلب نیو شوقین میری ویڈیو ہمیشہ انہوں واسطے ہی ہونی ہیں، تو استاد لوگ تو پھر استاد بندے نا اسی بھی انہوں کو سیکھنے ہیں، تو چلو کسی کا فائدہ ہو جاتا ٹھیک ہے، باقی کافی پیسٹ والے بھراواں واسطے دو چیزاں اور نال لکھ لو، اپنے کولو تے پرچی تے لکھ کے تے نام اپنا لکھ لو ٹھیک ہے، سمجھ تے گئے ہونے، انج نہیں کری تا جی چیز ہوئے یا جی نسخہ ہوئے پیٹنٹ، یہ تو خوشی کی گل ہے، چلو اگے پھیلا دے ہو تسی، پھر بھی اپنا فضول دا ٹچ دینے دا فائدہ نہیں ہے ٹھیک ہے، جی انگلی سیدھی انگلی نال گھیو نکلا تو پھر انہوں ٹیڑھی کرنے کی ضرورت نہیں پہنتی ٹھیک، مائنڈ نہ کریو، میں نوٹ کر رہا سا کچھ چیزاں، باقی پرندے کا شوق کرانے ہیں سارے پتا ہے، چٹے بنائے نا سام تپڑیاں چھپڑیاں نہ نہیں فیس بک تے موجود ہیں، اچھا فیس بک آئی ڈی دے لحاظ نال میری آئی ڈی ہے اسی آپ زندہ آباد، اردو وچ لکھو گے اسی آپ زندہ آباد تو سامنے آ جائے گی ٹھیک، کئی لوگ میرے نام تو سرچ کرتے رہتے ہیں پھر وہ ملتی نہیں ہے، یہ سارے تو چھوٹا پٹھا چٹا گلے کا بھونڈا لڑاک ہے، ہلے یہ دو ہی تپڑیاں آئی گدود ہے پورٹ وچ کل لگا سی، یہ ہلے پکتی ہے بھی پھر یہ آپریشن کران گے، کسی دن تمہیں آپریشن کرنے کی بھی ویڈیو لا کے دکھا گے تاکہ چھوٹے موٹے تھی گھر ہی کر لو، ٹھگ استادوں کے ٹائے شائے نہ چڑھو، جہے استاد بنے انہوں نے تو ساڑا بھی سلام ہے، جہے اج کل کے بنے ہیں نا فیس بک کی استاد فوٹوجینک، تو وہ پتا ہے میں ہمیشہ تو پھر غلط کے خلاف ہی رہا ہاں ٹھیک ہے جی، ایک اور ویڈیو لانے اللہ حافظ.